اے واسطہ مارا جوائن کتا عمر ماجد ہم۔ جی عمر، چے تفصیلات اے بابت ءَ، اے مردم کئے آں؟ جی، اے واقعہ جو کہ ویل پیش اتکا، اے دوشی شپ ءِ تہا پیش اتکا، شپ ءِ تہاری ءَ۔ تو پولیس ءَ را وقت ما جست کرتا، پولیس ءِ گوشگ ہمیش انت کہ پنجگور ءِ دمگ شاہ پاتان ءَ دو سلاہ بندیں گروپ بوتگ انت کہ آنی درنامجین ءَ وت ما وتا فائرنگ بوتا کہ اے فائرنگ ءِ وجہ ءَ است چہ یک گروپے ءَ دو مردم و چہ دومی گروپے ءَ دگہ یک مردمے بوتگ، ٹوٹل سے مردم بیران بوتگ۔ اوشنت یک و دو ٹپی ہم حالا نامہ گرگ ءَ کہ دو مردم ٹپی ہم بوتگ۔ جی۔ جی ماجد، اے بابت ءَ چے پولیس ءِ چے گوشگ انت و اپڈیٹ، انگت چے اپڈیٹ اتکا تئی کرا؟ جی بچار کہ اے چو ویل کہ جو بوتا، اے شپ ءِ تہا بوتا، ایشی تہا تنیگہ دگہ چے پیش رفتی چیزے نہ بوتا۔ اے ہمے گوشگاں کہ یعنی اے دوئیں مردم کہ بوتگاں، اے سر چہ اصلا سلاہ بندیں مردم بوتگاں، بانی ایشانی درنامجین ءَ کجا مسئلہ ءِ سر است فائرنگ ءِ تبادلہ بوتا کہ فائرنگ ءِ تہا سے مردم بیران بوتا و دگہ دو ٹپی بوتا۔ بلے تنیگتی پولیس ءَ را دگہ چے تفصیل نہ رستا و نہ کہ نہ دگہ چیزے گرفتاری بوتا، چونکہ دو شپ ءِ تہا واقعہ بوتا۔ نوں مرچی روچ ءَ پولیس گوشی ما پٹ ءُ پول کنگ ءَ، بلے تنی وقتی پولیس ءَ را چشیں سوبمندی نہ رستگ۔ جی باز باز منت وار عمر ماجد مئے گوما ہمراہداری کنگا۔ اے گوشگ ات کہ دوشی شپ ءَ اے ویل پیش اتکا، دو نیمگی تیرگواری بوتا، تیرگواری آسرا سئے مردم جنگ بوتا۔